بلانش مونير بلانش بحد مجابت 1849 أما أكلها معرف فرنسا تركب باتية تبال كتما كابهابتمات بيت سبتولي لازع عبيت غورزو قال عسران قطن عميت يانيرا لويس مالت هادي عن بلانش ترار سلزنبرت أبت صدرا زبالتو زخون يخون نجر بزي زخون يخون رئيتو يستقبر نيرو أبني حزب محبرة وقدياتهم لعلا بركتو تبركت ساب سلزنبرت ترارن شكان نيلو زحسب كون زقمت سباي نبرن مارسيل دما معباي حوان بلانش خوينو بتمرت نفع سلزنبرة ناي حقا مقار خوين تمرقه بلانش فرياتي عنتن بنا وصقر نتونن غورزو سلزنبرت بنبرت تخوابن حدات تطمايت تكون كالت نغير ግን لويس ابو بلانش دحر ماتو نقولا مالت بلانش بزحيه لملكع كتقواصرا جمرت بلانش ب1874 مالت كباب قول 25 عمت مسكونت مس حد سميز استباهل سب فقراوي هو جمرت حدا مشت لويس مس بلانش مالت ادنغالن بزعبه حدار كعلا جمرا بلانش دما افكاركم زلوان بزيكون خالق كتمرعو دليت كم زي بلان ندي عن نغرتا نغر ግን لويس بت نغرت عقبت ቋተ ዘይነበረት ኮይኑ ግን ስሚዝ ማለት افكاري انا بلانش انت عين سم مخانو خطري تسامعت سميز بعلم خبلانش اصبيق زعبن منم ነገር ዘይብሉ ደኻ ጠበቃ مخانو ስለዘይ ተዋሕጠላ ንጓላ ከተቀደላይ ካለትን برقص لويس نقولا هابتام دحان زخونه منبابرو زلو سب تمرعا هيوتا ختمرح باغن تهلوا زمرصت منقد ግን ፍጹም ጌጋ ነበረ ድሕሪዝ لويس ጠባያ ካብቲ ዝነበሩ ብዕጽፍን ሓየለ ኸደ ናይ ጓላ ማሕበራዊ ህይወት ዘለዎ አራዳዳውን እናተረረ ኸደ ብድሕሪዝ ነገራት ቀስ በቀስ ክቀያየሩ ጀመሩ ብላንች ወላኳ አዲያን ዓብ ሓዋን ፈቃርኛታት ይኹኑ ንሶም ክፈልጥሉ ብዘይክእሉ መንገዲ ግን ብሕቡእ ምስ ስሚዝ ርክባ ይቋርጸትን لويس بلانش بحبو مسافقاري اخم تراخم مسمعت حرقان نفرحن بزمولو اغص كالاي غزي نخير رخبو نغوالا تنققت بدعرزي امنغو ادنغوالن ازيو زخف زي مسمع تفطره حدا مشت بلانش مسافقاري امسيان غزات ملست صلميتو سلازنبره شمعه بريها سدران خيسوم متحابيا نابتا ابكالاي فلور زركب كفلتا تمرحت انت خونا ግን بلانش يفلطتن ወይ ድማ يገመተተን እንበር عدي لويسن معباي حوا مارسيلين صبيوا نبرو لك بلانش ابلعلواي فلور مس بصحت لويسن مارسيلين افا عبيسوم بقلطفنا بحنتي كابتن ابلعلواي فلور زركبا خفلطات بغون اسقطاتو دحر مغبر بقصبتنا تخفل عصوا بدحرز بلانش كفتو كابزي اوصوني عقلي يصبن لنا بلت نتمعص خطكحكح جمرت ነገር ግን አዲአ ማለት لويس ሓደ ነገር مسسامع ጥራይ ካብ خطوጽ ከም ትኽእል ትእዛዝ ማሐላለፈት ንሱ ድማ ብላንችነት ስሚዝ ዝተባሃለ ጠበቃ ገዲፋ አዲያን ዘምጸት ላባዓል ጸጋኽት ምርዖይ ነይሩ ኮይኑ ግን ብላንች ንስሚዝ ክትገርፎ ከም ዘይትኽእልን ካብ ወጻእን ማንንም ከም ዘይትምርዖን አቅበጸት ብድሕሪ ነገራት ተረሲዖም ንነዊሕ እዋናት ቀጸሉ ብድሃይ ብላንች ተሻቂሎም ንዝሓቱ ነበርቲ ተኸባቢ ድማ ንገሊኦም ሞይታ ዝብል መርድእ ክነገሮም ከሎ ንገሊኦም ድማ ኣብ ዝኾነ ሰሜናዊ ክፋል ናይ ስኮትላንድ ትነብር ከም ዘላይ ዝሕበሮም ነይሩ ድሕሪ ነዊሕ ዓመታት ግን ብ1900 ናብ መደበር ፖሊስ ተኸባቢ ሓደ ዝሰንብድ መልእኽቲ ብተደጋጋሚ ብመልክዕ ጽሑፍ ክበጽሖም ከኣለ ብድሕሪዚ እቶም ፖሊስ ናብ ስድራ ብላንች ብምኻድ ፍተሻ ከካይዱ ድሌት ከም ዘለዎም ሓበሩ ነገር ግን በቲ ዝመጾም ሓበሬታ እርግጸኛታት ስለ ዘይነበሩ ብምኽንያት መፈተሽኦም ክገልጹ ይከኣሉን ስድራ ብላንች ማለት لويسን ማርሴልን ድማ ጉዶም ንኸይቅላዕ ብዘይ ዝኾነ ይኹን ስጋት ፈቃድኛታት ኮኑ እቶም ፖሊስ ውን ተረጋጊኦም ፍተሽኦም አካየዱ ነገር ግን ዝኾነ ሓድሽ ነገር ክረኽቡ ይከኣሉን ስራሖም ወዲኦም ክወጽኡ ከለዉ ሓደ ካብቶም ፖሊስ ሓንቲ ብፍሊ ዝበለ ኣገባብ ሰዓጾት ክፍሊ ረኣየ ኢዱ ናብ ኣብ ምምልካት ድማ እታ ክፍሊ ናይ ምንታይ ኣኽብል ሓተተ ብድሕሪ لويس ከም ዝፈርሐት ሰጋጋ እናበለት ኣይ ንሳ ደኣ ኖርማል መኻዚና እያ ማለት ዝኾነ ዘድልየና ዝጎደልና ነገር ንቐምጠላ ክፍሊ እያ ኢላ መለሰትሎም እቶም ፖሊስ ድማ ብነገራት ናይዞም ስድራ ስጋት ስለ ዝሓደሮም ግድን ክፍትሽዋ ምዃኖም ሓቢሮም ናብታ ክፍሊ ምርሑ ብድሕሪዚ ናብታ ክፍሊ ምስ ቀረቡ ዝኾነ ዝተበላሸወ ዝመሽመሸ ስጋ ነገር ጨነዎም ዝኾነ ዝሞተ ኣካል ክህሉ ከም ዝኽእል ዝጠርጠሩ ኣባላት ፖሊስ ነቲ ማዕጾ ሰይሮም ድሕሪ ምእታው ብዓይኖም ርኢን ከኣምንዎ ዘይክእሉ ነገር ተዓዘቡ ቅድሚ 25 ዓመታት ኣቢሉ ይኸውን ሞይታያ ኣይ ኣብ ካልእ ሃገር እምበር ትነብር ኣላ ተባሂሉ ዝውረየላ ዝነበረ እሞ ዝተረስዐት ብላንች ነስትሪኦ ዘለኹም ምስሊ ሒዛ ተረኽበት ብላንች ኣብዚ ግዜ እዚ ዕድሚያ 51 ክኾን ከሎ ክብደታ ድማ 25 ኪሎ ነይሩ بدحرز سدرا بلانش أو غازيتاتن مصحفتن كوصو سلجمرو عدان بلانش مالت لويس بدحر 10 معلتات عرفت عبا حوان بلانش مالت مارسيل 7 زعدميو بدخام لبس ساقش ماغلس لزنبره ن 15 عوارح تفرده
بدعرز بلانش حكمنا دحر مئتاو نفسابه بقربكم ما حيش جمره ነገር ግን ብዘጋጠማ ጸገማት ናይ እምሮ ጸገም ስለዚ ገበረት ምስ ደቂ ሰባት በቀሊሉ ክትረዳዳ ኣይካለትን ድሕሪ 13 ዓመታት ብ13 ጥቅምቲ 1913 ድማ ካብዛ ዓለም ብሞት ተፈልየት كبرات تخاتلت ناي قنقانا ميديا أبز غصل زحاشة نجارات متان حزيلكم كمتس رئيتوخ ما يفليني اتم حدش تخونكم سباد دما سابسكرايب هيتحمقو